सारे इलाके के दोस्तों ने एक ऐसा शुक्रिया अदा करने अपने दिल की मोहब्बत का इजहार करने उनका एक छोटा जहा तोहफा एक नजराना मैं सरदार साहब की खिदमत पेश करना चाहना ताकि सारा ये तालुक जिमें वड्या ने पगां वटियां होयां उवें एक कायम रहे अगू ते वधे ते एक छोटा जहा नजराना सरदार साहब को पेश करे सा उम्मीद है कि सरदार साहब को कबूल करने सा ये साडे दिलों की एक तर्जमानी है ਜਿਵੇਂ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਲਿਗਾਰੀ ਵਸਦੇ ਨੇ ਮਦਾਰੀ ਵਸਦੇ ਨੇ ਅੱਜ ਤੋਂ ਨਹੀਂ ਦੱਸੋ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਕੋ ਕੋਈ ਟੱਕੇ ਦਾ ਮਫਾਦ ਉਹਨੇ ਦਿੱਤਾ ਹੋਵੇ ਇਹ ਸਰਦਾਰ ਨਸੁੱਲਾ ਖਾਨ ਦੇ ਫੈਜ਼ ਹਨ ਜਿਹੜੇ ਨਾਂ ਤੇ ਹੀ ਜਾ ਕੇ ਉਹਨੂੰ ਰਸ ਰਾਹੀਂ ਲਿਗਾਰੀਆਂ ਨੂੰ ਪਾਉਣ ਦਾ ਕਰਦੇ ਇਹ ਇਨਾਂ ਦੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਅੱਜ ਅਸਾਂ ਰੜੀ ਚੈਨੇ ਬੈਠੂੰ ਫਸਲ ਚੈਨੇ ਬੈਠੂੰ ਇਵੇਂ ਜਿਵੇਂ ਉਹਨੇ ਕੀਤੇ ਤੁਸਾਂ ਅਸਾਂ ਲੋਕ ਇਵੇਂ ਗੈਰਤ ਨਹੀਂ ਖਾ ਲਓ ਮੈਂ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰ ਸਾਂ ਕਿ ਉਹ ਕਿਉਂਕਿ ਕਾਫੀ ਉਹਨਾਂ ਦੇ ਮੌਸਮ ਚਾਹਤ ਹਨ ਪ੍ਰੋਗਰਾਮ ਮਜ਼ੀਦ ਅੱਗੋਂ ਤੇ ਅੱਗੋਂ ਥੀ ਨਾ ਵੇਂਦਾ ਵਕਤ ਕੰਮ ਆ ਅਸਾਂ ਬੜੀ ਮੁਸ਼ਕਿਲ ਨਾਲ ਯਾਨੀ ਕਿ ਉਹਨਾਂ ਕੋਲ ਟਾਈਮ ਹੀ ਦਊਗਾ ਦੇਣ ਅਗਰ ਖੁੱਲ੍ਹਾ ਟਾਈਮ ਜਿਹਨਾਂ ਤੋਂ ਕੋਈ ਜਹਾੜਾ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਦੇ ਸਕਦਾ ਹੁੰਦਾ ਬਹੁਤ ਆ ਬੱਟਾ ਮਾਰੂੰਗਾ ਗਾਲੀ ਕਰੂੰਗਾ ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਵਕਤ ਕੰਮ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬੁਲਾ ਵੀ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਅੰਦੇ ਰਾਸਨ ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਜਿੰਝ ਜਲੇ ਤੁਸੀਂ ਦੋਸਤਾਂ ਯਾਦ ਕੀਤੇ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਹਾਲ ਦਿੱਤੀ ਅਤੇ ਹੁਣ ਉਹਨਾਂ ਦੇ ਵਕਤ ਮੱਦੇਨਜ਼ਰ ਰੱਖਦੇ ਹੋਏ ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਮੈਂ ਮਜ਼ੀਦ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਹਾਲ ਨਹੀਂ ਖੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰ ਸਕਦਾ ਆਪਣਾ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਹੈ ਸ਼ਹਿਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਤੇ ਹਮ ਕੱਚੇ ਕੇ ਲੋਕ ਵਹਾਂ ਕੇ ਮਤਲਬ ਗੁਜ਼ਰਤੇ ਗੁਜ਼ਰ ਨਹੀਂ ਛੋਟਲੇ ਮੁਗਲਾਂ ਸੇ ਤੋ ਥੋੜਾ ਸਾ ਉਸ ਪੇ ਥੋੜਾ ਸਾ ਸੇ ਨਾਲਾ ਬਣ ਜਾਏਗਾ ਪਾਣੀ ਕੇ ਨਿਕਾਸ ਕੇ ਲਈ ਔਰ ਥੋੜੀ ਸੀ ਵੋ ਮੈਟਲ ਜੋੜ ਹੈ ਵੋ ਬਣ ਜਾਏਗੀ ਪੂਰਾ ਸ਼ਹਿਰ ਉਸ ਸੇ ਸਾਫ ਸੁਥਰਾ ਹੋ ਜਾਏਗਾ ਗੰਦਗੀ ਸੇ ਪਾਕ ਹੋ ਜਾਏਗਾ ਮਹੀਨੋ ਪਾਣੀ ਕਰਾ ਹੈ
بسم اللہ الرحمن الرحیم قابل صد احترام عامر غفان صاحب میرے بہت ہی عزیز بزرگ مہار حبیب صاحب احمد نواز غرفات صاحب مجاہد بخاری صاحب بزرگو بزارو السلام علیکم اتھائی ہی بانتے پچھلے سال بھی چکر میڑا لگدا رہ گیا ہے فلڈ دے موقع تے فلڈ تو پہلے بھی اور اساں کوشش بھی کیتی ہاسے پچھلے سال کے اے بند منظور تھی ونے جی ویلے اساں کو اجازت ملی ہے صوبائی حکومت تو ہوں ویلے تک پانی چڑھ گیا ہے ہی وجہ اساں بلڈوزرز اور تیل فراہم کیتا ہاسے تساں دوستاں کو وعدہ کیتا ہاسے کہ انشاءاللہ تعالی اگلے فلڈ تو پہلے اساں مکمل فلڈ بند ہی علاقے واسطے بڑھوے سوں الحمدللہ ساڈا او وعدہ ساڈا او خواب پورا تھے اور اساڈی رقم بھی مکمل تھی گئی ہے تواڈے بند دے ٹینڈر بھی تھی گئے اور ہندا کام بھی انشاءاللہ تعالی اساڈی طرفوں ہن کوئی دیر نہیں عامر غفان صاحب باقی دوستے جیویں آکھیا ہی اساں اوے سروے بھی کروا کے دے سے اور ٹینڈر بھی تھی گئے ایمے کو ملن کوئی ترے چار دن پہلے اور انہیں آکھے کہ جی الائنمنٹ دا یا اساں چاہندے سے کہ بند ہی جاتے نہ تھی وے فلانی جاتے تھی وے ہی دا فیصلہ کرنا اے تساں مراویں دا کام ہے جیویں تساں حکم دے سو اوے اساں تعمیل کرے سوں اور تواڈا بند دا کام انشاءاللہ ہی پوری بند دے مسئلے دے علاوہ غفان صاحب ذکر کیتے سکول دا میں جی ویلے اتھے آیا اور تساں بھراویں دی بزرگیں دی مہربانی نال اقتدار میں کو ملے سارے تو زیادہ میری توجہ ایہو تعلیم دے محکمے تے اور صحت دے محکمے تے ہے بڑے فخر نال اور مان نال میں تو کوئی گل دسے ساں کہ اساں اپنے صحت دے حوالے نال ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال راجن پور کہیں بھی بھرا دا کہیں بھی عزیز دا اساڑے وسیب دے لوگیں دا کہیں دا بھی اگر علاج ہے ان دی مالیت 100 روپیہ ہے 2,500 ہے 20,000 ہے آپریشن تک اساں اپنے ہسپتال وچ مفت کریں دے پیسے انشاءاللہ تعالی آمن والے سال اے ہن نواں سال مالی سال جون وچ جڑا شروع تھی سے میری خواہش ہے کہ تحصیل ہیڈ کوارٹر جام پور وچ بھی جیویں اساں ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال راجن پور وچ علاج مفت کیتے سے انشاءاللہ تعالی ایویں تواڈے تحصیل ہسپتال جام پور وچ بھی اساں علاج مکمل مفت کرے سوں تعلیم دے حوالے نال گزارش کرے ساں کہ ایتھاں اساتذہ جڑے ہیں یا استاد سکولے وچ نہیں ویندے حکومت پنجاب کروڑے روپے دا فنڈ لیندی پئی ہے تعلیم دے اوتے اور ساڈی بدقسمتی ہے کہ اساں صحیح طریقے نال ہوں فنڈ کو یوٹیلائز نہیں کریں دے پئے کچھ تساں لوگیں دی غفلت ہے کہ اساں تعلیم دی طرف توجہ نہیں دین دے کچھ اساڈے محکمے دی غلطی ہے کہ استاد جڑے ہیں وہ سکول وچ نہیں ملدے بلکہ ایک بزرگ بیٹھے نہیں تھے اے ہنے ول میں کو اکھیں دے پئے ہن انہیں کافی دفعہ میرے کول آئے بھی ہیں اور انہیں آکھیا بھی ہے کہ موزا ہیرو والا سکول وچ ٹیچر نہیں آمدے پئے میں ای ڈی او دے بھی نوٹس وچ دیتا ہم اور میں کو اے رپورٹ ملی ہے کہ جی ہن ٹیچر اتھاں ویندے پئے اج میں کو پتہ چلے کہ او رپورٹ غلط ہے انشاءاللہ ایتھوں میں ویسا تو اپ کو دو ڈیہے یا ترے ڈیہے وچ سکول دے اندر ٹیچر حاضر ہیں اور میں کہیں ناظم دی جیب وچ کوئی پیسہ نہ ویسے میں تساں تمام بھراویں دا مشکور ہاں تساں میں کو علاوان دا موقع دیتے میں انہیں الفاظ نال ایک چیز میں کو انہیں غفان صاحب دسیے کوٹلا مغلان دا کوئی ایک ٹکڑا ہے جتنا کافی زیادہ گند وغیرہ پہ وہ سروے ایسٹیمیٹے کروا گئے نے ہوں دا فنڈ بھی میں ہفتے دے اندر ٹرانسفر کر سکتا ہوں تمام بھراویں بزرگیں دا بہت شکریہ میں دعا کریں دا کہ اللہ تعالیٰ میں کو حق راہ تے قائم رہن دی توفیق عطا فرمائے بہت مہربانی خدا حافظ کے
बस बैठ।